السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں نے سارا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرن کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ٻہوں ہی اچھی خبر ہے، کیونکہ سولر دے ریٹ مزید وی کم تھی ڳئے۔ تاں کافی سارے دوست انتظار دے وچ ہن۔ کل جمعے دے ݙینہہ وی کافی کالاں دوست سارے کریندے رہ ڳئے کہ ریٹ دے اپڈیٹ۔ میں اتھوں کوئی چیز ایڈ کیتی ونڄاں کہ جمعے والے ݙینہہ سارا لیہ مکمل بند ہوندے، تاں کوئی جزوی طور تے دکاناں کھلیاں ہوندین، تاں یعنی کہ ریٹ the کوئی کنفرم اوندا حال احوال کوئی نہیں ہوندا۔ تاں ساݙی وی جمعے والی وار کاروبار دی مکمل چھٹی ہوندی ہے۔ تاں ایں وجہ دے اتے، کیونکہ جمعے والی وار دی انشاءاللہ جیڑھی وی ویسے اوہ اپڈیٹ آندی ہے، جاں ہی ریٹ تھوڑے اپ تھیندن یا ڈاؤن تھیندے پن، جیڑھی صورتحال ساکوں ملدی ہے، اساں کوشش کریں اس ٹائم آگاہ کریندے ہیں، کیونکہ کافی دوست انتظار دے وچ، شدید انتظار دے وچ ہوندن کہ بھئی، اپڈیٹ دستی مل ونڄے، لیکن ساݙی وی کوشش ہوندی ہے، اے ڳالھ کونی۔ تاں انشاءاللہ اے وی تہاکوں کنفرم تھی ونڄے کہ جمعے ساݙی چھٹی ہوندی ہے تے دکاناں مارکیٹاں وی بند ہوندین۔ تاں ایں وجہ دے اتے جس ویلے ہݨ اڄ میں ایں ٹائم اپڈیٹ تہاکوں کل وی آکھے کہ اپڈیٹ میں انشاءاللہ جلدی کریساں، تاں او اپڈیٹ میں آکھے کر ݙیواں۔ صورتحال ٻہوں اچھی خبر ہے سولر دے حوالے نال، کافی ریٹ ڈاؤن تھئن۔ تاں تہاکوں ہݨ تازہ ترین صورتحال ݙساواں چا کہ اڄ دی جیڑھی پوزیشن ہے پئی، تاں لونجی ہائیمو 6 او اس ٹائم 62 روپے پر واٹ، تاں 580 والا مال ہے پیا۔ باقی ہے لونجی ہائیمو 5، اوندا جیڑھا ریٹ ہے پیا 59.5 روپے پر واٹ، 555، 550 والا مال۔ تاں باقی ہے کینیڈین پی ٹائپ، او وی جیڑھا مال ہے پیا اڄ دا اوندا 57 روپے پر واٹ۔ تاں ایندے توں علاوہ باقی ہے کینیڈین این ٹائپ، اوندا جیڑھا ریٹ ہے پیا اڄ دا 65 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو، جنکو پی ٹائپ the جیڑھا مال ہے پیا 58 روپے۔ اور ایندے توں علاوہ جنکو این ٹائپ the جیڑھا مال ہے، او ہے پیا 66 روپے پر واٹ۔ اوندا کوئی زیادہ ریٹ، او کیونکہ مال تھوڑا گھٹ ہے، شارٹیج دی وجہ توں نا اوندا ریٹ زیادہ ڈاؤن کونی تھیندا پیا۔ تاں اوندا وی امید ہے نویں مال آوݨ والے، تقریباً جلدی انشاءاللہ زیادہ ڈاؤن تھی ویسی۔ تاں باقی ہے پیا ایندے توں علاوہ جے اے دا مال، جے اے دا وی کافی کمی آئی ہے۔ جے اے دا اڄ دا جیڑھا ریٹ وی 55 روپے، 55.5 روپے پر واٹ ہے، کیونکہ او وی ساݙے کولوں کوئی نہیں ہوندا، تاں ایں وجہ تے جیڑھا ساکوں اوندا ریٹ ملدے اساں دوستاں تک شیئر کریندے ہیں۔ باقی ہے پیا سوگو، سوگو دا وی اڄ دا جیڑھا ریٹ ہے پیا او وی 58.5 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ باقی ہے انوریکس، انوریکس دا وی جیڑھا ریٹ اڄ دا ساکوں ملے او 60 روپے پر واٹ ملے، 500، او پرنٹ والا مال ہے جیڑھا، جیڑھا نان پرنٹ ہے، جیڑھا پرنٹ توں بغیر ہے پیا، او ذرا ایندے توں 1 روپیہ سستا ہوندے۔ تاں باقی انشاءاللہ جیڑھی وی اپڈیٹ ہوسی کوشش کریسوں اڄ شام تک وی شیئر کریسوں۔ اس ٹائم مارکیٹ دے وچ جیڑھی وی اڄ دی صورتحال مزید چلسی یا ریٹ کم تھیسی یا جیڑھی پوزیشن ہوسی، تاں انشاءاللہ او شیئر کریسوں۔ مزید وی صورتحال حالے وی ڈاؤن والے پاسے مزید آوݨی ہے۔ تاں انشاءاللہ تہاکوں جلدی اپڈیٹ کریسوں۔ فی الحال جیڑھی صورتحال بݨدی پئی ہے، صورتحال اے ہے کہ ریٹ مزید فی الحال وی کم تھیوݨ دا امکان ہے۔ تقریباً وی سابقہ ایں ہفتے دے وچ سابقہ ریٹاں دے اتے ریٹ لازمی انشاءاللہ آ ویسن۔ تاں باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔